اللہ کریم نے ارشاد فرمایا وسلام علی ابراہیم وسلام علی الیاسین وسلام علی نوح فی العالمین. پروردگار نے ارشاد فرمایا میرے ابراہیم علیہ السلام تے سلام ہووے، کدھرے ارشاد فرمایا میرے الیاس تے سلام ہووے، کدھرے ارشاد فرمایا میرے نوح تے سلام ہووے. اللہ نے قرآن پاک دے اندر انبیاء دے نام لے لے کے سلام آکھیا. بڑی بڑی حیرت انگیز گل ہے، پروردگار نے سارے انبیاء کرام نو سلام آکھیا پر اپنے نبی نو قرآن دے اندر سلام نہیں آکھیا. کدھرے ارشاد فرمایا وسلام علی المرسلین، پروردگار نے ارشاد فرمایا میرے سارے رسولوں تے سلام ہووے. عرض کیتی یا اللہ میں سارے نبیوں کا ذکر سنا چلیا. عرض کیتی یا اللہ میرے تو بعد نبی کوئی نہیں، میرا ذکر کون بلند کرے گا؟ پروردگار نے ارشاد فرمایا ماں ساگ دینے نہ والیا، تسی سارے نبیوں کے ذکر سنا دیو، کی ہویا جے تاڈے بعد نبی کوئی نہیں؟ کملی والیا قیامت تک غلام انج دے دے دیواں گا، جے گلی گلی تیرا ذکر بلند کرا دیواں، مینوں وی محمد رب کون آکھے گا؟ فرمایا کملی والیا تسی سارے نبیوں دا ذکر بلند کر جاؤ، کی ہویا جے تاڈے بعد نبی کوئی نہیں؟ جے گلی گلی میں تاڈے چرچے نہ کرا دیواں تے مینوں وی محمد رب کون آکھے گا؟ مینوں وی محمد رب کون آکھے گا؟ اسے وار تے شاعر نے بڑی پیاری کلمہ دانی کیتی. شاعر کی لکھدا ہے آ گیا سن کملی دچوئے بیمار کے ناز والے بڑے ویکھ دے رہ گئے. ہاتھ اٹھا کے بولو آ گیا سونا کملی دچوئے بیمار کے ناز والے بڑے ویکھ دے رہ گئے. نیویا دا پرونا ساڈا نبی کوٹھیاں تے چڑے ویکھ دے رہ گئے. ماشاءاللہ اللہ سلامت رکھے. بے دوستو میں رات بھی پروگرام تے صاحب صاحب نے گل ہو رہی سی، پچھلے دن بھی پروگرام تقریبا 8 دن ہو گئے میں لگاتار پروگرام کر رہا ہوں، میرا گلا تھوڑا جا طبیعت ناسازی. اللہ سلامت رکھے شفیع ساؤنڈ سسٹم والے نو، ماشاءاللہ بڑی سونی آواز کھلی سہارا دے دیتا ہے. ایک دفعہ پھر شعر پڑھ لیے پھر آگے بیان ٹوریے. شاعر کی لکھدا ہے آ گیا سونا کملی دچوئے بیمار کے ناز والے بڑے دیکھ دے رہ گئے. نیویا دا پرونا ساڈا نبی کوٹھیاں تے چڑے ویکھ دے. کملی والے نے جدو ساری ساری رات جا کے عبادت کیتی، میرے آقا علیہ السلام دے پاؤں مبارک سوج گئے. اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا مزاج دے نینا والے ساری ساری رات نہ جاگیا کر، ادھی رات آرام کر لیا کر تے ادھی رات قیام کر لیا کر. اچھی بولو سبحان اللہ. مزاق دینے والے ادھی رات آرام کر لیا کر کے ادھی رات قیام کر لیا کر. کملی والے نے آسمان دی طرف اٹھا کے فرمایا سینہ تم والا نوم،
ਇਲਾਹੁ ਲਾਲਾ ਤੂੰ ਆਪ ਸੌਂਦਾ ਨਹੀਂ ਤੇ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦਾ ਸੌ ਜਾ ਸੌ ਜਾ ਸੌ ਜਾ ਵਲਾ ਯਾਉਦੁ ਹਿਫਜ਼ੁਹੁਮਾ ਐ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਸਮਾਨ ਦੀਆਂ ਰਾਖੀਆਂ ਕਰਨ ਵਾਲਿਆ ਰੱਬਾ ਜੇ ਤੂੰ ਰਾਖੀਆਂ ਕਰਦਾ ਨਹੀਂ ਥੱਕਦਾ ਤੇ ਤੇਰੀ ਇਬਾਦਤ ਕਰਦਿਆਂ ਮੈਂ ਕਿਦੋਂ ਥੱਕ ਚੱਲਿਆ ਵਾਂ ਤੇਰੀ ਇਬਾਦਤ ਕਰਦਿਆਂ ਮੈਂ ਕਿਦੋਂ ਥੱਕ ਚੱਲਿਆ ਵਾਂ ਮੈਂ ਕਿਦੋਂ ਥੱਕ ਚੱਲਿਆ ਵਾਂ ਆਓ ਚੱਲੀਏ حضرت عبد المطلب دے بیٹے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ آپ مکہ پاک دے اندر جوان ہو رہے اور حضرت آمنہ مدینہ پاک دے اندر جوان ہو رہی ہیں میں حضرت آمنہ دے گھر تو لے کے اما حلیمہ دے ویڑے تک دے اچھی اچھی بولو سبحان اللہ حضرت عبد المطلب فرماتے ہیں میں حتیم کعبہ دے اندر ایک رات لیٹ گیا تے میری اکھ لگ گئی ایک لمبے چوڑے قد دا بابا میرے خواب دے اندر آیا اور آ کے کہہ لگا اے عبد المطلب جدو سویرے جاگ جاویں اپنے پتر عبداللہ نو نال لے کے تے مدینے ٹر جا واہ پنج عبد مناف دی بیٹی آمنہ جوان ہے اون دے نال اپنے پتر دا رشتہ طے کر کے آ اپنے پتر دا رشتہ طے کر کے آ حضرت عبد المطلب نے فرمایا بابا جی تسی کون ہو فرمایا عبد المطلب پہچانے آنے جی بابا جی میں نہیں پہچانے آ فرمایا عبد المطلب غور دے نال ویکھ لے لوکی مینو ابراہیم خلیل اللہ کہندے اچھی اچھی بولو سارے سبحان اللہ اے عبد المطلب غور دے نال ویکھ لے لوگ مینوں ابراہیم خلیل اللہ کہندے نے حضرت عبد المطلب فرماندے نے میں سویرے جاگ گیا اپنے پتر عبداللہ نوں نال لے کے مدینہ آ گیا جڑے ویلے مکی تے مدنی اکٹھے بیٹھ گئے حضور دے نانا جان نے فرمایا لجپالا کدھر آئے ہو گرامی قدر حضرات ہوتے نانا جانے بڑی عدد واسد نال نوازی آؤ حضور دے نانا جانے فرمایا لجپالا کدھر آئے ہو اے لجپالا کدھر آئے ہو حضور دے دادا جان نے فرمایا لجپالا میں سنیا اے تیری بیٹی آمنہ جوان اے میں اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لین واسطے آیا وا پورے عرب دے اندر میرا پتر نوجوان پورے عرب دے اندر ایڈا سونا کوئی نہیں میں تیری بیٹی آمنہ دا رشتہ لین واسطے آیا وا زور دے نانا جان نے فرمایا لجپالا آمنت ہے تاڈی آمنت ہے تاڈی زور دے دادا جان نے فرمایا لجپالا نہ تو میری برادری پوچھیے نہ میرا گھر بوہا ویکھیا اے بغیر پوچھیو اپنی بیٹی دا رشتہ کیوں دے رہے ہو حضور دے دادا جان نے فرمایا حضور دے نانا جان نے فرمایا لجپالا جے میں رشتہ نہ دیواں جڑا بابا خواب چ تینوں ملیا اے اٹھ دہاڑے گزرے مینوں وی ملیا اٹھ دے گھاڑے گزرے مینوں بھی ملے آئی گرامی قدر حضرات حضرت آمنہ دا رشتہ حضرت عبداللہ دے نال طے ہو گیا جڑے ویلے طے ہو گیا برات آ رہی حضرت عبداللہ خان حضرت عبداللہ دلہا بن جاندے نے حضرت آمنہ دلہن بن جاندیاں نے حضرت عبداللہ اپنے تے ناز کردے نے لوگوں حضرت عبداللہ اپنے تے ناز کردے نے لوگوں جڑی پوری کائنات دے اندر میرے اندر پاک دامن والی عورتیں میرے حصے دے اندر آئی ہے حضرت آمنہ بھی ناز کر دیا نے پوری وادی بتہا دا یوسف جڑا سارے دے نال سونا ہے میرے حصے دے اندر آیا ہے حضرت عبداللہ دی شادی ہو گئی تین ماہ گزر جاندے نے شادی نو تین ماہ گزر جاندے نے حضرت عبد المطلب فرماندے نے دے پتر عبداللہ تو میرا سونا جوان پتر تو میرا سونا جوان پتر میرا دل کردا اے میرا سامان تجارت واسطے لے کے چلا جا حضرت عبد المطلب دے بیٹے حضرت عبداللہ تجارت واسطے سامان لے کے چلے جاندے نے تین ماہ شادی نو گزر جاندے نے جڑے ویلے حضرت عبداللہ مدینہ پاک دی گلیاں دے اندر ای آندے نے مدینہ پاک دی گلیاں دے اندر ای آندے نے آپ نو بخار ہو جاندا اے حضرت عبداللہ وصال کر جاندے نے مدینے والے قبر بنا کے حضرت عبداللہ دی قبر بنا کے مکے وال پیغام بھیج دیندے نے حضرت عبد المطلب فرماندے نے بیٹیاں منا صبر کرنا ہی
بیٹی آمنا صبر کرنا آئی بیٹی آمنا صبر کرنا آئی حضرت آمنا فرماندیاں نے اج لگدا اے جن کلے جا میرے مون آ رہا اے کہن لگی بابا کاندا صبر کرا بابا کاندا صبر کرا حضرت عبدالمطلب فرماندے نے بیٹی آمنا چلیاں اوٹی کا پئی کرنی اے اونے آنا کوئی نہیں نی آمنا صبر کرنا آئی حضرت آمنا دی دل دی دنیا ہی اجڑ جاندی اے حضرت آمنا دن وی روندیاں نے رات وی روندیاں نے حضرت عبداللہ نو آوازاں دیندیاں نے اے عبداللہ کدھر آ جا اے عبداللہ کدھر آ جا اے عبداللہ کدھر آ جا حضرت آمنا دے دل دی دنیا ہی اجڑ جاندی اے حضرت عبداللہ نو دن وی یاد کردیاں نے حضرت عبداللہ نو رات وی یاد کردیاں نے عبداللہ نو آوازاں لگاندیاں نے اے عبداللہ میں تے اج رج کے ویکھیا ہی نہیں اے عبداللہ کدھر آ جا اے عبداللہ کدھر آ جا حضرت آمنا فرماندیاں نے وقت گزرتا جا رہا گزرتا جا رہا میں ایک رات بستر بھی وچھاونی آ میری اکھ لگ گئی ایک چٹی داڑی والا بابا میرے خواب دے اندر آ گیا کہہ لگایا منا رویا نہ کر حضرت آمنا فرماندیاں نے اے بابا میرا عبداللہ بھی چھڑ گیا ہی میں بابا میرا عبداللہ بھی چھڑ گیا ہی بابا بول کے کہنے لگا آمنا رویا نہ کر مبارک دین آیا وا میں تینو مبارک دین آیا وا حضرت آمنا فرماندیاں نے اے بابا جندا سر دا تاج وچھڑ جاوے اونوں کاندیاں مبارکاں دینا اے کہن لگا آمنا رویا نہ کر مبارک دین آیا وا محمد دی ماں بنن والی اے تو محمد دی ماں بنن والی ہے کہن لگیا بابا جی تسی کون ہو تے بابا جی بول کے کہن لگے آمنا پہچانیا نہیں کہن لگی وے بابا میں نہیں پہچانیا کہن لگا آمنا تے ہان نال ویکھ لے لوکی مینو آدم آکھ دے سلام دے اوتے ساری روحاں موجود سن فرمایا انا اردنا الامانت علی السماوات والارض والجبال دے وچوں کوئی ہے میری امانت دا بوجھ میرے عشق دا بوجھ چکے 40,000 مخلوقات دے اندر حضرت آدم علیہ السلام اساں بولے سان یا اللہ حضرت آدم علیہ السلام بولے یا اللہ تیری امانت دا بوجھ کوئی نہیں چکدا میں نہ اٹھا لواں اونٹ مستیا ہوے ایک من دی بجائے دو من دی وجہ اٹھا جاندا ہے لیکن آدم علیہ السلام دے اوتے اس تے جمال دی ایسی مستی چھائی بوجھ ول ویکھے نہیں یا اللہ تو چکان والا ایڈا سونا ہوے تے میں اٹھا لواں گا جی یار بولو سارے سبحان اللہ اے سبحان اللہ کہنی ہر بندے دے واسطے دی گل ہی مقدراں والا ہی بولدا اچھی بولو سبحان اللہ حضرت آمنہ فرمانی ہے مدینے وی رونا رات وی رونا بابا مبارک دے کے چلا گیا حضرت آمنہ فرمانی جڑے ویلے صبح دن چڑھیا نا تے میں عجیب مندر پئی ویکھدیاں کی عجیب مندر ویکھنی ہے اچھی بولو سبحان اللہ حضرت آمنہ فرمانیاں نے میں عجیب مندر بھی ویکھدی ہاں جڑے ویلے صبح تن چڑھیا میں عجیب مندر بھی ویکھدی ہاں میں جڑے پتھر دے قدم رکھنی ہاں او پتھر مینوں چبھدا کوئی نہیں او مینوں پتھر چبھدا کوئی نہیں جڑے سکے درخت دے کول گزر جانی ہاں او درخت دے تے ہریالی آ جاندی ہے حضرت آمنہ فرماندیاں نے میں جڑے پتھر دے قدم رکھنی ہاں پتھر مینوں چبھدا کوئی نہیں پتھر موم بن جاندا اے میں سوچیا اج پتھراں نوں کی ہو گیا ایک چھوٹا جا پتھر بولیا کہن لگا آمنا حیران نہ ہو اج تے اسی پہ پگلیا محمد آلے دے بڑیا بڑیا پگل جانا بڑیاں بڑیاں نے پگل جانا ہے حضرت آمنہ فرماندیاں نے وقت گزرتا جا رہا گزرتا جا رہا جڑے ویلے سونے دی ولادت دا موقع قریب آیا جڑے ویلے سونے دی ولادت دا سماں قریب آیا حضرت آمنہ فرماندیاں نے ہاتھ اٹھا کے دعا بھی کردیاں نے یا اللہ دنیا دی کوئی عام عورت بھی ہوے
بچے دی ولادت قریب چند عورتیں آ جاندیاں نے میں تیرے نبی دی ماں واں اج کیتی آ لے کوئی خدمت واسطے بھیج دے حضرت آمنہ فرماندیاں نے میں بھی تک نہیں آ دوار پھٹ جاندی اے چار عورتیں ظاہر ہو جاندیاں نے سب تو وڈیری بول کے کہندی اے آمنہ میں آدم دی بیوی ہاں وائے آئی آ میں آدم دی بیوی ہوائی آئی آ دوجی بول کے کہندی اے میں فرعون دی بیوی سارا آئی میں فرعون دی بیوی آسیا آئی آ تیجی بول کے کہندی میں ابراہیم دی بیوی سارا آئی آ حضرت آمنہ فرماندیاں نے کدھر آئی آ کہن لگیاں کدھر آئی آ کہن لگیاں آمنہ اپنے نو قدرا تے ناز کرنیاں وا محمد دیاں تائیاں بن کے آئی آ ناز کرنی وا محمد دی دائیاں بن کے آئی سبحان اللہ حضرت آمنہ فرماندی خارج من نی نور پھر میں ایک نور نو جنم دیتا جندا یقین ہے کہ اما نے حضور نور نو جنم دیتا ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ جڑے نہیں مانتے پروردگار نے فرمایا وقت کلمونا ایدی میں انہاں دے دلاں دے تے مہر لگا دتی انہاں نے نہیں مننا نہیں مننا جڑے مندے او تے بولے سبحان اللہ حضرت آمنہ فرماندیاں نے میں ایک نو نو جنم دیتا میں ایک نو نو جنم دیتا میں ایک نور نو جنم دیتا جڑے ویلے نور ظاہر ہو گیا حضرت آمنہ فرماندیاں نے میں بھی بیٹھی بند کمرے دے اندر میں شمال میں مشرق بھی ویکھدی ہاں میں مغرب بھی ویکھنی ہاں میں شمال تے جنوب بھی ویکھنی ہاں حضرت آمنہ فرماندیاں نے میں ایک نور نو جنم دیتا شاعر دی قلم دانی کیتی لگی شاعر نے قلم دانی کیتی تسی وی نال مل کے پڑھ لینا شاعر کی لکھدا ہے نور ازلی چل کے آ غائب اندھیرا ہو کے پڑھ لو بھاویں بھا کیمرے والا ذرا کیمرا گھما اٹھا کے کیمرا گھما بھاویں کھڑیاں کر کے پڑھ لو نور ازلی چل گیا غائب اندھیرا ہو گیا کمینے والا آ گیا ہر تھان سویرا ہو گیا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا گل سنا دے ماں جی اچھی بولو سبحان اللہ میں حضرت اما حلیمہ دے ویڑے تک جانے تن لے کے انشاءاللہ فتح مکہ دا دہاڑا میرے آقا علیہ السلام کعبہ طواف کر رہے کعبہ دا طواف پہ کر دن 10,000 صحابہ کرام میرے نبی دے نال طواف پہ کر دینے بھائی دوستو توجہ دے نال ادھر میری طرف خیال کرو 10,000 صحابہ کرام فتح مکہ دا دہاڑا طواف پہ کر دینی انہاں دے اندر میرے نبی دا دشمن فضالہ بن عمیر وی چھپیا فضالہ بن عمیر ابو جال دے نال سودا کر کے آیا میں ہونے نبی دے پیڑ دے اندر کھنجر لگا کے تے میں آ رہا میرا انعام تیار رکھ فضالہ بن عمیر جس وقت کعبے دے قریب آیا نا میرے آقا علیہ السلام نو انج کر کے کھنجر مارن لگا میرے آقا علیہ السلام نے رحمت نگاہ اٹھا کے فضالہ بن عمیر وال ویکھیا جس وقت فضالہ بن عمیر وال ویکھیا تے فرمایا فضالہ
کدھر آیا سے کہہ لگا جی حضور میں تو بس اللہ اللہ پیا کردا سا چی بولو سبحان اللہ فضالہ بن عمیر بول کے کہہ لگا جی میں تو بس اللہ اللہ پیا کردا سا فرمایا اچھا چل ٹھیک ہے اللہ اللہ کردا رہے میرے آقا علیہ السلام نے انج کر کے نا اپنا ید اللہ والا ہاتھ فضالہ بن عمیر دے سینے دے اوپر پھیریا فضالہ بن عمیر فرماندے نے میں جھوم دا جھومبا کعبے دے اندروں نکلیا فضالہ بن عمیر فرماندے نے علماء کرام ارشاد فرماندے نے کعبے دے سامنے ایک گلی ہے اس گلی دے سامنے ایک عورت دا گھر ہے فضالہ بن عمیر اس عورت دا بڑا دیوانہ ہے جڑے ویلے عورت دا دیوانہ بن گیا سارا دل گلی دے اندر چکر لگاوندا ہے کدھر عورت نظر آ جاوے جڑے ویلے عورت اج سامنے آ گئی فضالہ بن عمیر نگاہاں جھکا کے گزر گیا عورت بول کے کہندی وے فضالہ اگے ویکھن ترس داریا ہے اج سامنے آ گئی ہاں ویکھدا کیوں نہیں فضالہ بن عمیر ہاتھ جوڑ کے کہن لگے بی بی جا جا میں تینوں کی ویکھاں میں محمد ویکھ آیا وا پھر پڑھ لو نو ازلی چل گیا غائب مل کے پڑھ لو نور ازلی غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا اینا سویرا ہویا اینا سویرا ہویا حضرت آمنہ فرماندیاں نے میں پئی ویکھدی ہاں جبریل تین جھنڈے لے کے آیا ایک مشرق دے اندر لگایا دوسرا مغرب دے اندر لگایا تیجا کعبے دی چھت دے اوچے لگایا حضرت جبریل نو پوچھئے اے جبریل اے کی پیا کرنا ہے حضرت جبریل امین فرماندے نے کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا اینا سویرا ہویا اینا سویرا ہویا حضرت سب اپنا فرماندیاں نے میں حضور دے کمرے دے اندر بیٹھی ہاں اک دیوے دی لو پئی مچدی اے حضرت سب اپنا فرماندیاں نے میں پی کپڑے سینیاں میرے ہاتھ دے اندر سوئی گر گئی اوتھر ہوا دے نال دیوا وی بج گیا حضرت سب اپنا فرماندیاں نے میں ہنیرے دے اندر سوئی پی ڈھونڈنی ہاں مینوں سوئی ڈھونڈدی کوئی نہیں آپ کی فرمانی ہے کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا مشرق دے جانور مغرب ول مغرب دے جانور مشرق ول جنوں دے جانور شمال ول شمال دے جانور جنوں ول ایک جگہ تے مدینہ پاک دے اندر چوک بنا لیندے نے جڑے ویلے اکٹھے ہو جاندے نے چوک بنا کے ایک دوسرے نوں مبارکاں دیندے نے ایک چھوٹا جا جانور بولیا خیر اج مبارکاں گاندیاں دیندے ہو اج مبارکاں گاندیاں دیندے ہو ایک چھوٹا جا جانور بولیا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا نور نو جنم دیتا
اگے لے چلئے حضرت آمنہ فرمانے میں حضور نو ایک نور نے جنم دیتا ادھر اما حلیمہ دا سادیہ دا ویڑا ہے آؤ آؤ چلئے اما حلیمہ دے ویڑے اما حلیمہ سادیہ دا ویڑا آپ دے علاقے دے اندر کہج پہ گیا ہریالی ختم ہو گئی اما حلیمہ فرمانی میرے علاقے دے جانور مرنے شروع ہو گئے انہاں دنوں دے اندر پروردگار نے مینوں ایک بیٹا عطا کیتا جس دا نام میں عبداللہ رکھیا اچھی بولو سبحان اللہ حضرت حلیمہ سادیہ فرمانی انہاں دنوں دے اندر میری اونٹنی وی پروردگار نے بچہ دتا او بھوک دے نال مر گیا اما حلیمہ فرمانی میں غریب ہو گئی ایک دن میں رات بستر پہ بچھاوا تے قسمت دا ستارہ جاگ اٹھیا ایک چٹی داڑی والے بابا میرے خواب دے اندر آیا اور آ کے کہنے لگا اے حلیمہ کیوں پریشان ہے بابا جی اس وجہ تو پریشان ہے فرمایا اے حلیمہ آ میرے پیچھے پیچھے آ جا اما حلیمہ فرمانی میں بابے دے پیچھے پیچھے چلے گئے تے بابا ایک دودھ والی نہر تے مینوں لے گیا ایک پیالہ دودھ دا بھر کے دتا میں خواب دے اندر ایک گھٹ لگایا سارے دکھ خواب دے اندر مک گئے حلیمہ فرمانی بابا جی تسی کون ہو کہ بابا جی بول کے کہہ لگے اے حلیمہ میں تیرا او شکر آ جڑا غریبی وچ وی تو رب دا ادا کردی رہی میں تیرا او شکر آ جڑا غریبی وچ وی تو رب دا ادا کردی رہی اے حلیمہ اگر مینوں ملنا ہے نا تے سویرے اٹھ کے مکے آ جا رب دا یار رحمتا لے کے مکے دے ویڑے پیا وس آو اما حلیمہ دے در دولت دے چڑھیے سارے نال مل کے پڑھو گے اما حلیمہ فرمانی مینوں اربا دے اندر آواز یاریاں وا وا نی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے وا وا نی حلیمہ تیرے تے کرم کمایا جانا او اسی وی اما حلیمہ نو مبارک دے کے آئیے کملی والے نو اینا ماما دے نال اینا پیارے جڑا اینا ماما دا خوش ہو کے ذکر کردا اے کملی والے دی روح اوناں تے راضی ہو جاندی اے او اسی وی اما حلیمہ نو مبارک دے کے آئیے وا وا نی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا اے اک یکتا تیری گودی وچ اک گوہر پایا جانا اے اک یکتا تیری گودی وچ اک گوہر پایا جانا اے اما حلیمہ فرماندیاں نے جڑے ویلے سوکو تیرے چڑھیا میں اپنے خامد حارث نو کول بلا لیا تے کریم جا کے کندیاں نے مشورہ کرنا اے حضرت حارث پوچھ دے کیویں دا مشورہ اما حلیمہ فرماندیاں سنے آئے اس واری سارے دے گھر منڈے ہوئے اس واری مکے پتر بڑے ہوئے نے اس واری سارے دے گھر پتر بڑے ہوئے نے جے تو اجازت دےویں میں نے کسے امیر دا بچہ لیا کے پالا تے ساڈے وچ دن پھر جال اما حلیمہ فرمانیاں نے میرے خاوند حارث نے مینوں اجازت دے دتی اپنی بہن خالہ نو فرمان لگیا میرے بچیاں دا خیال رکھنا اے اما حلیمہ فرمانیاں نے میری داچی دی لت وی ٹٹی ہوئی اے اما حلیمہ نے اپنی گدی دے اُتے سامان لدیا دودھ پیندا بچہ عبداللہ نو نال لے لیا حضرت حارث نو لے لیا اما حلیمہ فرمانیاں نے میرے علاقے دیاں نو یا دس عورتاں مکے وال جا رہی ہیں تے میں اپنا سارے ٹبر لے کے مکے ٹر پئی اما حلیمہ فرمانیاں نے میری ڈاچی دی لت وی ٹٹی ہوئی ہے میں وادیاں دے اندروں بھی گزرنی ہاں میں پہاڑا دے اندروں بھی گزرنی ہاں اما حلیمہ فرمانیاں نے کدھر کدھر آوازاں آ رہی ہیں وا وا نی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا اے اما
ਮਾਂ ਹਲੀਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਮੇਰੀ ਦਾਚੀ ਦੀ ਲੱਤ ਵੀ ਟੁੱਟੀ ਹੋਈ ਹੈ, ਮੇਰੀਆਂ ਸਹੇਲੀਆਂ ਮੈਨੂੰ ਨਾਲ ਮਿਲਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਮੈਂ ਫੇਰ ਪਿੱਛੇ ਰਹਿ ਜਾਂਦੀ ਹਾਂ ਉਹ ਫੇਰ ਮਿਲਾਉਂਦੀਆਂ, ਮੈਂ ਫੇਰ ਪਿੱਛੇ ਰਹਿ ਜਾਂਦੀ ਹਾਂ ਉਹ ਫੇਰ ਮਿਲਾਉਂਦੀਆਂ, ਮੈਂ ਫੇਰ ਪਿੱਛੇ ਰਹਿ ਜਾਂਦੀ ਹਾਂ ਉਹ ਮੈਨੂੰ ਛੱਡ ਕੇ ਤੁਰ ਗਈਆਂ। ਮਾਂ ਹਲੀਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਇੰਨਾ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਈ, ਉਹ ਅਮੀਰਾਂ ਦੇ ਬੱਚੇ ਉਹ ਮੱਕੇ ਚੋਂ ਬਾਹਰ ਲੈ ਕੇ ਆ ਰਹੀਆਂ ਤੇ ਮੈਂ ਭਾਈ ਮੱਕੇ ਦਾਖਲ ਹੋਵਾਂ। ਮਾਂ ਹਲੀਮਾ ਦੀ ਅੱਖ ਦੇ ਅੰਦਰ ਅੱਥਰੂ ਆ ਗਏ, ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀਆਂ ਅਮੀਰਾਂ ਦੇ ਬੱਚੇ ਲੈ ਚਲੀਆਂ, ਮੇਰੇ ਹੱਥ ਕਿਸੇ ਗਰੀਬ ਦਾ ਬੱਚਾ ਹੀ ਆਵੇਗਾ। ਅੱਧੀ ਰਾਤ ਵੇਲੇ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਰੋਂਦੀਆਂ ਰੋਂਦੀਆਂ ਮੱਕੇ ਵੱਲ ਦਾਖਲ ਹੋਈਆਂ, ਬਣੇ ਰਵਾਜ ਲੋਕ ਦਾਣਾ ਆ ਕੇ ਕਾਬੇ ਦੇ ਵੇੜੇ ਦੇ ਅੰਦਰ ਬੈਠਦੀਆਂ ਨੇ। ਜਿਸ ਕਿਸੇ ਨੂੰ ਦਾਈ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੀ ਹੁੰਦੀ ਹੈ ਆਪਣੀ ਮਨ ਪਸੰਦ ਦੀ ਦਾਈ ਆ ਕੇ ਲੈ ਜਾਂਦਾ ਹੈ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੈਂ ਕਾਬੇ ਪਹੁੰਚੀ ਅੱਧੀ ਰਾਤ ਦਾ ਵੇਲਾ ਅੰਧੇਰਾ ਬੜਾ ਛਾਇਆ ਹੈ, ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਇੱਕ ਨੁੱਕਰ ਦੇ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਬੈਠ ਗਈਆਂ ਤੇ ਕਾਬੇ ਵੱਲ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਵੇ ਕਾਬੇ ਵਾਲਿਆ ਇੱਕ ਉਂਝ ਮਾੜਾ ਬਣਾਇਆ ਇੱਕ ਮੁਕੱਦਰ ਵੀ ਮਾੜੇ ਬਣਾਏ। ਅੱਧੀ ਰਾਤ ਵੇਲੇ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਨੇ ਖਾਨੇ ਕਾਬੇ ਦੇ ਪਰਦੇ ਫੜਕੇ ਰੋ ਰਹੀਆਂ ਤੇ ਰੋ ਰੋ ਹੋ ਕੇ ਆਪਣੇ ਰੱਬ ਨੂੰ ਸ਼ਿਕਾਇਤਾਂ ਵੀ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਅਰਜ਼ ਕਰਦੀਆਂ ਨੇ ਕਾਬੇ ਵਾਲਿਆ ਬੜੀ ਦੂਰੋਂ ਆਈਆ, ਅਰਜ਼ ਕਰਦੀਆਂ ਨੇ ਕਾਬੇ ਵਾਲਿਆ ਵੇਖ ਮੇਰੇ ਚ ਗਰੀਬ ਕੋਈ ਨਹੀਂ। ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਰੋਣਾ, ਹੁਣ ਉਹ ਆ ਗਿਆ ਜਿੰਦੇ ਚ ਅਮੀਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹ ਆ ਗਿਆ ਜਿੰਦੇ ਚ ਅਮੀਰ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੱਧੀ ਰਾਤ ਵੇਲੇ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਨੇ ਖਾਨੇ ਕਾਬੇ ਦੇ ਪਰਦੇ ਫੜਕੇ ਰੋ ਰਹੀ ਆ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਪਣੇ ਰੱਬ ਨੂੰ ਸ਼ਿਕਾਇਤਾਂ ਵੀ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਅਰਜ਼ ਕਰਦੀਆਂ ਨੇ ਕਾਬੇ ਵਾਲਿਆ ਵੇਖ ਮੇਰੇ ਅੰਦਰ ਇੰਨੀ ਤਾਕਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਂ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਅਬਦੁੱਲਾ ਨੂੰ ਦੁੱਧ ਪਿਲਾ ਸਕਾਂ। ਵੇ ਕਾਬੇ ਵਾਲਿਆ ਮੇਰਾ ਖਾਮਦ ਬੜਾ ਬਿਮਾਰੀ, ਅਰਜ਼ ਕਰਦੀਆਂ ਨੇ ਕਾਬੇ ਵਾਲਿਆ ਵੇਖ ਮੇਰੀ ਉਠਣੀ ਦਾ ਬੱਚਾ ਹੀ ਮਰ ਗਿਆ। ਅੱਧੀ ਰਾਤ ਵੇਲੇ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਖਾਨੇ ਕਾਬੇ ਦੇ ਕੁੰਡੇ ਫੜ ਕੇ ਰੋ ਰਹੀਆਂ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਪਣੇ ਰੱਬ ਨੂੰ ਸ਼ਿਕਾਇਤਾਂ ਵੀ ਕਰਦੀਆਂ ਨੇ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਮੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਸੀ ਮੇਰੀ ਦੁਆ ਇੰਨੀ ਜਲਦੀ ਕਬੂਲ ਹੋ ਜਾਣੀ ਹੈ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਰੋ ਰਹੀ, ਮੈਨੂੰ ਪਿੱਛੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਕੋਈ ਦਾਈ ਹੈ, ਕੋਈ ਦਾਈ ਹੈ। ਅੰਮਾ ਨੇ ਪਿੱਛੇ ਮੁੜ ਕੇ ਵੇਖਿਆ ਤੇ ਕਾਬੇ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਬਾਬਾ ਖੜਾ ਹੈ। ਅੰਮਾ ਕਰੀਬ ਜਾ ਕੇ ਕਹਿੰਦੀਆਂ ਮੈਂ ਦਾਈਆ, ਮੈਂ ਦਾਈਆ। ਬਾਬਾ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦਾ ਹੈ ਬੀਬੀ ਤੇਰਾ ਨਾਮ ਕੀ ਹੈ? ਅੰਮਾ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦੀ ਮੇਰਾ ਨਾਮ ਹਲੀਮਾ ਹੈ। ਤੇਰਾ ਪਿੰਡ ਕਿਹੜਾ? ਉਹ ਬਨੂ ਸਾਦ ਕਬੀਲੇ ਦੇ ਅੰਦਰ ਆਈਆ। ਬਾਬਾ ਮੁਸਕੁਰਾ ਪਿਆ। ਬਾਬਾ ਬੋਲ ਕੇ ਕੀ ਕਹਿੰਦਾ ਹੈ? ਹਲੀਮਾ ਹਿਲਮ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲਿਆ ਹੈ, ਸਾਦੀਆ ਸਾਦ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲਿਆ ਹੈ ਤੇ ਗੱਲਾਂ ਤੇ ਦੋਵੇਂ ਚੰਗੀਆਂ ਨੇ, ਗੱਲਾਂ ਤੇ ਦੋਵੇਂ ਚੰਗੀਆਂ ਨੇ। ਬਾਬਾ ਮੁਸਕੁਰਾ ਪਿਆ। ਮੁਹੱਦਸ ਇਬਨ ਜੋਜ਼ੀ ਲਿਖਦੇ ਨੇ ਅੰਮਾ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦੀ ਵੇ ਬਾਬਾ ਤੇਰੇ ਮੱਥੇ ਦਾ ਮਹਿਰਾਬ ਵੇਖਾਂ ਤੇ ਕੋਈ ਰਾਤਾ ਜਾਗਣ ਵਾਲਾ ਲੱਗਣਾ ਹੈ। ਵੇ ਬਾਬਾ ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਨੂਰਾਨੀ ਵੇਖਾਂ ਤੇ ਕਾਬੇ ਦਾ ਮਤਵੱਲੀ ਲੱਗਣਾ ਹੈ। ਵੇ ਬਾਬਾ ਤੇਰਾ ਲਿਬਾਸ ਵੇਖਾਂ ਕਿਸੇ ਕਬੀਲੇ ਦਾ ਸਰਦਾਰ ਲੱਗਣਾ ਹੈ। ਵੇ ਬਾਬਾ ਮੇਰਾ ਨਾਮ ਸੁਣ ਕੇ ਹੱਸਿਆ ਕਿਉਂ ਹੈ? ਅੰਮਾ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦੀ ਮੇਰਾ ਨਾਮ ਕਿਉਂ ਸੁਣ ਕੇ ਹੱਸਿਆ ਹੈ? ਬਾਬਾ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦਾ ਬੀਬੀ ਮੈਂ ਕਾਬੇ ਦਾ ਮਤਵੱਲੀ ਤੇ ਕੁਰੈਸ਼ ਦਾ ਸਰਦਾਰ ਹਾਂ, ਮੈਂ ਤੇਰਾ ਨਾਮ ਸੁਣ ਕੇ ਹੱਸਿਆ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੇ ਤੇਰੇ ਮੁਕੱਦਰਾ ਤੇ ਨਾਜ਼ ਪਿਆ ਕਰਨਾ ਵਾ। ਅੱਜ ਤਿੰਨ ਦਿਨ ਗੁਜ਼ਰੇ ਮੈਂ ਕਾਬੇ ਦਾ ਤਵਾਫ ਪਿਆ ਕਰਦਾ ਸਾਂ, ਮੈਨੂੰ ਕਾਬੇ ਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਐ ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ ਆਪਣਾ ਪੋਤਰਾ ਕਿਸੇ ਨੂੰ ਨਾ ਦੇਵੀ, ਦਾਈਆਂ ਬਣੀਆਂ ਆਉਣਗੀਆਂ, ਪਿੱਛੇ ਇੱਕ ਮਾੜੀ ਜੀ ਹਲੀਮਾ ਆਉਂਦੀ ਆ, ਉਹਦੀ ਗੋਦੀ ਚ ਮੇਰਾ ਯਾਰ ਰੱਖ ਦੇਵੀ, ਉਹਦੀ ਕੁੱਲੀ ਕੱਚੀ ਆ ਇਮਾਨ ਬੜਾ ਪੱਕਾ। ਨਾਰਾ ਰਿਸਾਲਤ, ਨਾਰਾ ਰਿਸਾਲਤ, ਨਾਰਾ ਹੈਦਰੀ, ਨਾਰਾ ਹੈਦਰੀ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਮੈਨੂੰ ਕਾਬੇ ਚੋਂ ਆਵਾਜ਼ਾਂ ਆ ਰਹੀਆਂ, ਵਾਹ ਵਾਹ ਨੀ ਹਲੀਮਾ ਤੇਰੇ ਤੇ ਅੱਜ ਕਰਮ ਕਮਾਇਆ ਜਾਣਾ ਏ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਬਾਬਾ ਜੀ ਨੂੰ ਆਖਿਆ ਬਾਬਾ ਜੀ ਅੰਦਰ ਚਲੀਏ, ਜੀ ਅੰਮਾ ਜੀ ਅੰਦਰ ਚਲੀਏ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਪਈਆਂ ਸੋਚਦੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ, ਮੈਂ ਜਾ ਕੇ ਆਖਾਂਗੀ ਤੁਹਾਡਾ ਪੁੱਤਰ ਪਾਲਣ ਵਾਸਤੇ ਇੰਨੇ ਪੈਸੇ ਦਿਰਮ ਤੇ ਦਿਨਾਰ ਲਵਾਂਗੀ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਜਾ ਕੇ ਦਰਵਾਜ਼ੇ ਅੱਗੇ ਖੜੀ ਹੋ ਗਈ, ਹਜ਼ਰਤ ਆਮਨਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਹਲੀਮਾ ਅੰਦਰ ਆ ਜਾ, ਹਲੀਮਾ
اندر آ جا مالی ماں فرماندیاں نے جڑے ویلے میں نور والا چہرہ ویکھیا نور والا چہرہ ویکھیا نور والا چہرہ ویکھیا نور والا چہرہ ویکھیا رب دا قران کہندا اے نور علی نور نور علی نور مالی ماں فرماندیاں نے میں پرستے دے اندر سوچدی آ رہی جڑے ویلے نور والا چہرہ ویکھیا حلیمہ دا دل بدل گیا کہہ لگی حلیمہ اپنے آپ نوں بول کے کہندی حلیمہ پیسے نہ منگی جویں ملدا ای سونے نوں لے کے چلا جا حلیمہ فرماندیاں نے میں سونے نوں اپنی گودی دے اندر لے لیا تیرے ویلے گودی دے اندر لے لیا حلیمہ نے تین دن مکے گزارے حلیمہ دکھ سکھ دیاں گلاں پیا کردیاں نے حضرت آمنہ نے تیسرے دن فرمایا جان حلیمہ تیرے بخت سنورے نے جان حلیمہ تیرے بخت سنورے نے اما حلیمہ فرماندیاں نے میں اپنی داچی دے تے حضور نو لے کے بیٹھ گئی اما حلیمہ فرماندیاں نے او داچی دے مقدراں تو بھی صدقے جاواں او داچی دے مقدراں تو بھی صدقے جاواں اما حلیمہ فرماندیاں نے میری داچی دی لت بھی ٹوٹی ہوئی اے پر او داچی دے مقدراں تو صدقے جاواں پر دوڑدی جا رہی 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 اما حلیمہ فرماندیاں نے میری داچی دی لت بھی ٹوٹی ہوئی اے پر داچی دے مقدراں تو صدقے جاواں داچی دوڑدی جا رہی دوڑدی جا رہی دوڑدی جا رہی اما حلیمہ فرماندیاں نے راہ وچ اک واٹی آئی میری داچی اوناں دائیاں دے کولوں چھاں کردی گزر گئی اک دائی دوسرے نوں ہتھ لا کے پچھدی اے سہیلیو اے حلیمہ گئی اے تجھی بول کے کہندی حلیمہ کدھرے آ او دا حلیمہ کدھرے آ او دی داچی دی لت ٹوٹی اے او کدھرے مکے پھردی ہوے گی تیسری بول کے کہندی سہیلیو پچھو تے حلیمہ ہی لگدی اے اک دائی حلیمہ نوں آواز دے کے کہندی حلیمہ اج حلیمہ کدیاں سندی اے اج حلیمہ دے ناز وکھرے نے جدوں چکیا حلیمہ سونی سونی سرکار نو چکیا حلیمہ جدوں سونی سرکار نو چکیا حلیمہ جدوں اے سونی سرکار نو کدے ویکھے چن ولے کدی ویکھے رب دے یار نو کدے ویکھے چن ولے کدی ویکھے رب دے یار نو اک دائی آواز لگا کے کہندی حلیمہ اگے تو بلاونی سے اساں نہیں سی روکدیاں ہن اساں بلانی تو نہیں روکدی کی گل سواری چاہیے کی گل سواری بدل کے لے کے آئیے ہمارے پیچھے مڑ کے ویکھیا کہن لگی سہیلیو سواری اوئے پرانی ہے سوار بدل کے لے بچے لے کے میرے دروازے دتے آ جانا اور آ کے آواز لگانی حلیمہ بچہ بیمار ہو گیا ہے اما حلیمہ فرمانیاں اندر آ جا اندر آ جا سارے بیماراں نو اکٹھا کر کے میرے نبی کریم نو اما حلیمہ نے اپنی گودی دے اندر لے لیا محمد دا سجا ہاتھ بگڑ کے جڑے بیمار تے ہاتھ پھیر دیاں نے او شفائی پا جاندا ہے
سوائی پا جاندا اے امالی ماں فرماندیاں نے میں دن با دن امیر ہوندی جا رہی لوگ کہندے نے اج کدھروں چارہ نہیں ملدا اک بیلی بول کے کہن لگا ساتھیو جتھے چارہ نہ ملے اما حلیمہ دے ویڑے ٹر جاؤ اوتھوں چارہ وی مل جاوے گا جے کسرے نوں دودھ نہ لبے امالی ماں فرماندیاں نے اک ور جڑے ویلے سونے نوں لے کے میں اپنے گھر دے اندر آ گئی امالی ماں فرماندیاں نے سونے نوں لے کے اپنے گھر دے اندر آ گئی جڑے ویلے صبح دودھ دھون دا ویلا آیا امالی ماں فرماندیاں معمول دے مطابق میرا خامد حضرت حارث بکریاں دا دودھ دھوندا اے معمول دے مطابق چھوٹا جا برتن لے کے بیٹھتے نے لیکن جدو سونے نوں اپنے گھر دے اندر لے کے آئی نا تے اج وی چھوٹا جا برتن لے کے بیٹھے امالی ماں فرماندیاں نے حضرت حارث چھوٹا جا برتن لے کے بیٹھ جاندے نے امالی ماں فرماندیاں نے حضرت حارث چھوٹا جا برتن لے کے بیٹھ جاندے نے جڑے ویلے بکری دا دودھ دھون دا ویلا آیا حضرت حارث فرماندے نے حلیمہ ذرا دوجا پانڈا لے کے آ جا ذرا دوجا پانڈا لے کے آ جا حضرت اما حلیمہ دوڑ کے آندیاں نے دوسرا برتن لے کے چلیاں جاندیاں نے امالی ماں فرماندیاں نے او وی بھر جاندا اے اما حلیمہ ماں فرمانیاں نے اگے چھوٹا جا برتن ساری بکریاں اینا دودھ دیندیاں سی برتن نہیں سی بھردا ہن ایک اینا دیندی اے گھر دے برتن وی ختم ہو جاندے نے حضرت حارث نے فرمایا حلیمہ ذرا تیجا پانڈا لے کے آ جا ذرا تیسرا برتن لے کے آ جا اما حلیمہ نے آواز دے کے فرمایا حضرت اما حلیمہ عرض کردیاں نے لجپالا برتن مک گئے نے او لج بالا برتن مو گنے اما حلیمہ فرمانیاں نے میں دن با دن امیر ہوندی جا رہی اما حلیمہ فرمانیاں نے میرے علاقے دے اندر ایک بنو قاص دا میلہ آ گیا ایک بنو قاص دا میلہ آ گیا اما حلیمہ فرمانیاں نے اس میلے دے اندر بڑے بڑے نے مشہور نجومی تے آکائی ہتھاں دی لکیراں ویکھ کے تقدیراں دس دیندے نے اما حلیمہ فرمانیاں نے میلا وی دل کیتا میں سونے نوں میلے دے اندر لے کے جاواں تے ہتھ دی کیرا مخاواں میرے سونے محمد دے مقدرہ دے اندر کیے امالی ماں فرمانیاں نے جڑے ویلے میں میلے دے اندر آئی مشہور اکائی دے کولے آ گئی مشہور نجومی دے کولے آ گئی جڑے ویلے اونے اکھاں دے اندر لال ڈورے ویکھے کہن لگا حلیمہ اے راتی سُتا نہیں اے راتی سُتا نہیں امالی ماں فرمانیاں سُتا اے سُتا اے نجومی بول کے کہندا اے تیرے انیاں اکھاں دے ڈورے کیوں لالے انیاں اکھاں دے ڈورے کو لالے امالی ماں مسکرا کے کہندیاں نے اے میرے پتر محمدیاں اکھاں دے ڈورے لال رہندے نے اے ڈورے لال رہندے نے اما حلیمہ فرمانیاں نے جڑے ویلے اکائی کھڑا ہو گیا جڑے ویلے نے جھومی کھڑا ہو گیا میرے آقا علیہ السلام دا منہ ادھر کر کے پیچھے کپڑا اٹھا کے ویکھیا مہرے نبوت نوں ویکھیا اس اکائی نے رولا پا دیتا کہن لگا لوگو لوگو او سردارو او بچہ مل گیا جے جنہ پچھلیاں کتاباں دے اندر ذکر آیا اے اینے تھڈے خداواں دی خدائی مکا دینی اے اینے تھڈے خداواں نے اس کو نبوت کر دینا اے آؤ اس بچے نوں پکڑ کے قتل کر دے مو اما حلیمہ فرماندیاں نے اچانک اے مینوں گل کھا گئی اے مینوں گل لڑ گئی میں سونے نوں چک کے جنگلاں وال دوڑ پئی اما حلیمہ فرماندیاں نے میں سونے نوں لے کے اگے اگے پئی جانی آ پیچھے لوگ لگ جاندے نے اور لبدے نے بچہ کدھر گیا بچے نوں پکڑ کے قتل کر دے وہ اما حلیمہ فرماندیاں نے توجہ دے نال سنیا جے اما حلیمہ فرماندیاں نے میں سونے نوں لے کے اپنے گھر دے اندر آ گئی اپنی گودی دے اندر انج کر کے بٹھایا کہہ لگیاں ولے دیاں زلفا والیا نازاں دی کاجل والیا کی عبداللہ دے گورے ہتھا والیا علم نصرا دے سینے والیا مازا دی اکھیاں والیا تسی وی مل کے بڑیا جے اما حلیمہ فرمانیاں تو کھیڈ لے میری گود اندر تو بار لے کھیل میں جایا کھیڈ لے میری گود اندر تو بار لے کھیل لے جایا کر وے میں کیا چالا وے میں کیا چالا والے آ ہول ہول قدم اٹھایا وے
اللہ والے ہولے قدم اٹھائے